تون سمو آئون گدري مون ۾ عيبن جوء. تون سمو آئون گدري مون ۾ عيبن جوء پسي راڻين روء متان ماڱر مٽين. نوري ٿي چوي ته تون سمو سردار آهين ۽ مان گندري ذات جي مهاڻي آهيان ۽ مون ۾ اوڻاين جو ماڳ آهي. تون راڻين جو منهن ڏسي متان مون ماڱر ذات جي مهاڻيء کان منهڙو مٽين. تون سمو آئون گندري مون ۾ عيب اپار. تون سمو آئون گندري مون ۾ عيب اپار. پسي ليء لغار متان ماڱر مٽين. تون سمو سردار آهين ۽ مان گندري ذات جي مهاڻي آهيان ۽ مون ۾ بيحد اوڻايون آهن. تون متان مڇيء جي گگ ڏسي مون ماڱر ذات جي مهاڻيء کان مهڙو مٽائين. تون تماچي تڙ ڌڻي آئون مهاڻي ۾ تون تماچي تڙ ڌڻي آئون مهاڻي ۾ مون کي ڏهاڳ نه ڏي. آئون جا نالي سويس تنهنجي. تون تباهه ٿي حاڪم ۽ بند جو خاوند آهين ۽ مان نسوري مهاڻي آهيان. آئون جا تنهنجي نالي سان سڏجڻ ۾ ٿي اچان. تون تماچي تڙ ڌڻي آئون گنڌري غريب. تون تماچي تڙ ڌڻي آئون گنڌري غريب. توسين ڄام قريب ڪي ڏن ڇڏائي ڏيج مون. تون تماچي حاڪم آهين ۽ والي آهين ۽ مان گدري ذات جي مسڪين مهاڻي آهيان. اي ڄام! مان تنهنجي سڱائتي آهيان، جنهن ڪري تون منهنجين مائٽن کي سموري محصول کان معافي ڏئي ڇڏ. ککي هاڻيون کاريون ڇڇي هاڻا ڇڄ. ککي هاڻيون کاريون ڇڇي هاڻا ڇڄ. پانڌ جني جي پانڌ سين لڳو ٿئي لڄ. سمو ڄام سهج اڀو ڪري ان سين. مهاڻن جون کاريون ککيء سان واسيل آهن ۽ ڇڄ ڇڇيء سان. جنھن جي پاد سان پلاند لڳي ته لڄ اچي وڃي. سمو سردار انھن سان بيٺو سهج ڪري انھن تي نوازش جي پلٽ. ڪاريون ڪوجهيون ڪوڙيون مور نه موچاريون. وٺي ويٺيون واٽ تي ککيء جون کاريون. انھن جون آريون سميري ڪير سهي. مهاڻيون رنگ جون ڪاريون، شڪل ۾ بدزيبيون ۽ هرگز ڀوريون ناهن. هو واٽ تي مڇيء سان ڀريل ٽوڪريون رکيو وڪري لاء ويٺيون آهن. انهن جا ماڻا سمي سردار ڄام تماچي کان سواء ٻيو ڪير برداشت ڪندو؟ گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ. گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ انهن جي اوطاق راجا ريجهي آيو. جن جي گوڏ ۾ پٻڻ جون پاڙون آهن ۽ جن کي لباس پٻڻ جي پنن جو پهريل آهي، تن جي نجهري ۾ بادشاهه ريجهي آيو. ٿيا تماچي ڄام سين مهڻا مهرون، ننڍيء وڏيء گدري مٿي ماڙيء ڌوم، جي ڪينجهر جي روم سي سڀ انعامي ٿيا. مهڻا تماچي ڄام جا راز محرم ٿيا. ننڍيء وڏيء مهاڻيء جي محل جي ماڙيء ڏانهن ڪاهه پئي پئي. ڪينجهر ڍنڍ هجي توڙي روم ولايت يعني ڏورانهان ڏيهه ته اتي جا مڙيئي مهاڻا ڄام تماچي جي انعامن سان نوازجي ويا. نه وڍي نه وڪڻي نه ماري نه ڌاري. نه وڍي نه وڪڻي نه ماري نه ڌاري، کارو وڌائين کوهه ۾ نرتئون نهاري، سائي پر پاري جا گهر سمي جي سپ جي. نوري هاڻ نه مڇي ٿي وڍي نه وڪڻي ٿي نه پاڻ وٽ رکي ٿي. هن مڇيء جو ٽوڪرو ڄاڻي ٻجهي ۽ ڏسي وائسي کوهه ۾ اڇلايو. نه وڍي نه وڪڻي نه کڻي ۾ کاري، اهج سهج ساهميون ڌريا نه ڌاري، سائي پر پاري جا گهر سوي جي سپ جي. نوري هاڻ نه مڇيء ٿي وڍي نه وڪڻي ٿي، هو تورڻ تڪڻ لاء تارازون اصل کان نٿي رکي. هو اها ئي روش ٿي وٺي جا سمي سردار جي ملهات ۾ جاري آهي. هٿين پيرين آر کڻي منهن نه مهاڻي. جيئن سڳو وچ سرندڙي تيئن راڻين ۾ راڻي. اصل هئي ان کي اهل ڄاماڻي. سمي سڃاڻي ٻيڙو ٻڌس ٻانهن ۾. نوري هٿين پيرين لڇڻ ۽ روپ ۾ هرگز مهاڻي نٿي لڳي. جيئن سرندي جي تندن وچ ۾ مول ڌاڳو ٿئي، تيئن هوء راڻين ۾ راڻي پئي لڳي. هن جي اصل کان ئي راجائي هلت هئي. سمي تماچي کيس پرکي سندس ٻانهن نڪاح جو ڳاڙهو سڳڙو ٻڌو. تهڙو ڪينجهر ڪي نه ٻيو جهڙي سونهن سندياس. تهڙو ڪينجهر ڪي نه ٻيو جهڙي سونهن سندياس. مڏ مياڻيون مڪڙا مڙيئي معاف ٿياس. مورڇل مٿانئس اڀو تماچيء تي هڻي. جهڙو حسن نوريء کي هو، تهڙو ڪينجهر ۾ ٻيو ڪنهن کي نه هو. مڇيء مارڻ جا مڙيئي ساز سامان ۽ ماڳ مٿس معاف ٿيا. هو انهن کان آجي ٿي. تنهنڪري ئي تماچي سندس مٿان مور جي کنڀن جو چؤنر بيٺو آهي. کوهه سميون ٻن سومريون اچن اوچي ڳاٽ. کوهه سميون ٻن سومريون اچن اوچي ڳاٽ ور سي ڪينجهر ڄايون جن تماچيء جي تات. راڻين ملان رات ماڻڪ مينهن پرائي. اهي سميون ۽ سومريون ٻن پون جي معذوري سان پيش اچن. اهي ڪينجهر ڄايون، ڪينجهر جي مهاڻين جون نياڻيون مبارڪ آهن، جن کي ڄام تماچي جي تات هجي. سڀني راڻين وچان مهاڻي ئي رات بي بها موتي يعني تماچي هٿ ڪيو.